السلام علیکم گلیں چاروکاں، شما چارگ ءَ منی یوٹیوب چینل این ڈی کے بلوچ ءَ۔ مہروان چاروکاں، مرچی ویڈیو بلوچی زبان ءِ دو نامداریں گشندہ شاہجان داؤدی و مسلم حمل ءِ البم نمبر 2 ءِ سرا ایں۔ امید کناں شما ویڈیو آخر تک مئے ہمراہ داری کنیں و یک لائکی کنگا بے حال نہ بیں، پرچا کہ یک لائکی کنگا شمئے چینل ءَ مارا باز دلبڈی رسی۔ مہروان چاروکاں، نورخان بیزنجو، عارف بلوچاں چہ پد گڑا بلوچی میوزک ءِ تہا یک جوڑگی گپ بہ بی آ استاد مسلم حمل و شاہجان داؤدی ئیگ ایں۔ مہروان چاروکاں، استاد مسلم حمل و شاہجان داؤدی ءِ البم نمبر 2 ءِ نام ایں ساہ بدل و اشی تہا موسیقار بوتگ ظہور خان زیبی، بینجو سرا کار کتگ رسول بخش بریدار، ردم سرا استاد غنی ءَ با ترتیب داتگ محمد داؤد اینڈ محمود ءَ، ریکارڈنگ شاداب اسٹوڈیو صدر کراچی، مکسنگ اشفاق احمد، محسن رضا، ریکارڈسٹ رضوان راجو، اظہار رضوی۔ گلیں چاروکاں، ٹوٹل سوت گوشگ بوتگ اے البم تہا 10 سوت۔ پہلا سوت چو اے وڑا ایں کہ جلدی بیا منی جانی، زبیر مختار و شاہجان داؤدی ءَ گوشتگ اے سوت ءَ را۔ دومی سوت چو اے وڑا ایں کہ مارا یل دات و شتے، اے دوئیں، اے سوت عارف عزیز ئیگ ایں، اے ڈوئٹ سوتے شاہجان و مسلم ءَ ہوری ءَ گوشتگ۔ سیمی سوت چو اے وڑا ایں کہ منا تو شموشے جنے حیران بے، اشی شاعر ایں خالق گل و اے گوشتگ مسلم حمل ءَ۔ چارمی سوت چو اے وڑا ایں کہ دل کپو جگر فارا فارا، ارشاد پرواز ئیگ ایں و شاہجان داؤدی ءَ گوشتگ۔ پنچمی سوت چو اے وڑا ایں کہ چا شراباں حدید دل مانگیں، مبارک قاضی ئیگ ایں و مسلم حمل ءَ گوشتگ۔ چاروکاں، دیمتری سوت و ہپتمی سوت چو اے وڑا ایں کہ من سال و دو شش ماہ ترا یات کتگ، عارف عزیز ایں اشی شاعر و گوشتگ شاہجان داؤدی ءَ۔ ہشتمی سوت چو اے وڑا ایں کہ منا چونیں گمے تو داتا، عارف عزیز ایں اشی شاعر و اے گوشتگ مسلم حمل ءَ۔ دیمتری سوت چو اے وڑا ایں کہ گل روزرد نہ وشیں تو سر مگر و بے درمان ئیگ ایں و گوشتگ شاہجان داؤدی ءَ۔ لاسٹ سوت چو اے وڑا ایں کہ شنکو منا یاتاں مدے، اسماعیل آصف ئیگ ایں و گوشتگ مسلم حمل ءَ۔ مہروان چاروکاں، ہمیش ات مرچی مئے ویڈیو مسلم حمل و شاہجان داؤدی البم نمبر 2 سرا ما شمارا سرپدی دا۔ امید کنیں شمارا ویڈیو دوست بو، لائک بکنیں، شیئر بکنیں، چینل ءَ سبسکرائب کنگا بے حال مبیں۔ ہر کجا وش وشحال باتیں، وشیانی شمئے سرا ساہیل ساچان باتاں۔ اللہ میاریں۔